Donc, euh, donc la question 4a montrait que f second de x est égal à 2x, 2 ln de x moins 3 sur x exposant 3 pour tout x de l'intervalle 0 ou de l'intervalle ouvert 0 plus l'infini. يعني غنحسبوا الديريفي second. Donc, quatrièmement A, donc montrant que f second de x est égal à 2 ln de x moins 3 sur x exposant 3. Donc on a donc هنايا باش نحسبوا هاد f second donc غنطلقوا من f prime. راه ديجا حسبنا la première dérivée. Donc on a f prime de x est égal. donc غنشوفوا راه ديجا حسبنا شحال قلنا ها هي f prime. donc هذه هي f prime. donc f prime كتساوي g prime sur x au carré. donc est égal g de x sur x au carré. شحال كتساوي g ل x؟ وعندنا g de x كتساوي g de x شحال كتساوي؟ هي واحد، هي 1 moins x au carré moins ln de x sur x au carré. donc rappel اللي عندي الكوسيون ديال دو فونكسيون، يعني الخارج ديال الجدول. عندي باغ اكزومبل h de x sur t de x. دونك الديريفي ديال هاد الكوسيون هذا كتساوي h prime de x fois t de x moins t prime de x fois h de x sur t au carré de x. دونك هي اللي غنستعملو هنايا. هذه هي t، هذه هي h اللي هي g. دونك alors دونك اللي غتساوي كومبيان؟ دونك زدنا واحد بريم هنا. دونك هادشي كامل غندير ليه بريم. دونك اللي كتساوي g de x sur x au carré تو بريم. دونك اللي غتساوي g prime de x fois x au carré moins x au carré prime g de x sur x au carré. دونك اللي غتعطينا كومبيان؟ دونك جي بريم راه ديجا حسبناها. دونك هذه هي جي بريم. دونك هذه هي جي بريم اللي هي موان اكس. دونك جي بريم هي موان 2 اكس موان 1 سور اكس فوا قلنا اش فوا اكس او كاري فوا اكس او كاري موان الديريفي ديال اكس او كاري قلنا كنزلو الاس هي 2 اكس. الديريفي ديال اكس او كاري هي 2 اكس فوا جي. دونك فوا جي فوا جي شحال كتساوي جي؟ قلنا هذا هي اكسبرسيون ديال جي. دونك 1 دونك 1 موان اكس او كاري موان ln دو اكس موان ln دو اكس. دونك هنايا عفوا راه نسينا واحد او كاري. نورمالمون هنايا او كاري بريم قلنا كنديرو هنايا او كاري. دونك حتى هذا كامل او كاري. دونك هنايا او كاري فوا او كاري. دونك 2 فوا 2 اللي هي 4. دونك سور اكس اكسبوزون 4. دونك غتعطينا 1 moins 2x fois x au carré moins 1 sur x fois x au carré moins 2x moins fois moins هي plus هي يعني plus 2x exposant 3 حيت هنا 2x fois x au carré غنزيدو أس 1 زائد 2 اللي هي أس 3 moins 2x عفوا. دونك moins fois moins هي plus. دونك plus 2x ln dx 2 sur x exposant 4. دونك اللي غتعطينا كومبيان؟ دونك هنايا موان 2 x exposant 3. دونك غتمشي او كاري مع x غتبقى عندي موان x. دونك موان x مع موان 2 x. دونك هنايا موان x هنايا موان 2 x. دونك هنايا بلس
2x exposant 3 plus 2x ln de x, ce x exposant 4. donc deux termes opposés جوج حدود متقابلين دونك نقدروا نختزلوا بهم. دونك غيمشي هاد الترم مع هاد الترم، دونك غتبقى عندي moins x moins 2x هي moins 3x plus 2x ln de x sur x exposant 4. دونك غنعملو هنايا ب x، دونك غتعطينا x، دونك غنعملو هنايا ب x غتبقى عندي هنايا moins 3، هنا تبقى عندي plus 2 ln de x sur x exposant 4. دونك غنختزلو ب x، كانت 4 نقصو منها واحدة غتولي 3، دونك غتعطينا moins 3 plus 2 ln de x sur x exposant 3. حيت نورمالمون هنايا قلنا عندي هادي x، دونك شكون هي هادي؟ دونك x exposant 4 اللي هي x exposant 3 fois x، غتمشي هاد x مع هادي هي غتبقى عندي x أس 3. دونك هادشي اللي قالنا نبينو هنايا. دونك نقدرو نقلبهم، دونك f second de x est égal، دونك غنسبقو هذا اللي بوزيتيف، دونك 2 ln de x moins 3، دونك x exposant 3. دونك هادشي اللي طالبين منا لا كيستيون 4a. Donc, quatrièmement, B, montrer que le point d'abscisse E exposant 3 sur 2 est un point d'inflexion de la courbe C. Donc, point d'inflexion, on le rappelle. Point d'inflexion. Point d'inflexion de la courbe C. دونك شنو هي بوين دانفليكسيون؟ الا عندي اف كنقولوا خصني تحقق عندي جوج شروط. كنقولوا بان واحد لو بوين اللي عندها باغ اكزومبل، واحد البوين اللي عندها اكس زيرو اف ديال اكس زيرو est un point d'inflexion de la courbe C. الا تحقق عندي اف سيكون ديال اكس زيرو كتساوي زيرو، الشرط الاول. دوزيام كونديسيون اف سيكون change sa signe au voisinage de x0. بمعنى par exemple هذا هو x0، دونك الا كانت اف سيكون هنايا، الا كانت هذا العدد اللي كبر من x0 هنايا بوزيتيف غادي تكون هنايا نيجاتيف، والكونترير الا كانت هنايا نيجاتيف غادي تكون هنايا بوزيتيف. دونك هذا هي المعنى ديال شونج ساسين او فوازينا ديال اكس زيرو، يعني الا كان العدد اللي كبر من اكس زيرو الاشاره ديالهم بوزيتيف بالداله اف سيكون، دونك هنايا في لاغوش غادي تكون نيجاتيف، والكونترير الا كانت هنايا نيجاتيف دونك خصها تكون هنايا بوزيتيف. دونك الا تحققوا عند هاد دو كونديسيون كنقولوا بان هاد لو بوين اي اون بوين دانفليكسيون. دونك قلنا كاتريامون بي، دونك بوين d'inflexion. Donc, point d'inflexion. Point d'inflexion de la courbe C. Donc, on a, ديما كنخدمو على dérivé second, on a f second de x est égal de ln de x moins 3 sur x exposant 3, x appartient à l'intervalle 0 plus l'infini. f second de x est égal à 0 équivalence. واش المقام يقدر يساوي صفر؟ non. دونك بقات ليا غير في البسط هو اللي خصو يساوي صفر. دونك 2 ln de x moins 3 est égal à 0. بمعنى اش؟ بمعنى دونك ln de x égale à donc كانت moins 3 نجيبوها الدوزيام مومبر غتولي plus 3. donc ln de x est égal 3 sur 2. donc غتعطينا دونك غنحيد دونك exponentiel ln de x est égal exponentiel 3 sur 2. كنعرفوا بان الاكسبونسيال هي لا فونكسيون ريسيبروك ديال ln، دونك غتعطينا x كيساوي exponentiel 3 sur 2. دونك
إمتى كتساوي اف سيكون زيرو؟ ملي يكون اكس كيساوي اكسبونسيال ديال 3 سيغ 2. نفس الشيء دونك هنا باش نعرفوا الإشارة، دونك اف سيكون دو اكس supérieur à 0 دونك équivaut à دونك واش المقام يقدر يساوي صفر ولا يقدر يكون نيجاتيف؟ لا، حيت المقام حيت اكس ابارتي على الانترفال 0 3 دونك ديما بوزيتيف ستريكتومون بوزيتيف. دونك شكون اللي يقدر يكون نيجاتيف؟ هو هذا. دونك 2 ln de x moins 3 supérieur à 0. دونك نفس البروسيدور غنديرو. دونك غتعطينا ln de x supérieur à 3 sur 2. Donc exponentielle ln de x exponentielle 3 sur 2. عندي la fonction exponentielle croissante, la fonction exponentielle de x croissante sur l'intervalle sur r. donc على دراها شفنا في croissante sur r بمعنى هذه نقدر نكتبوها بهاد لا فورم هذه croissante. donc l'ordre ne change pas, donc غنحتفظ على نفس l'ordre. donc x supérieur exponentielle 3 sur 2. مزيان. دونك امتى كتكون ديريفي سيكون بوزيتيف؟ من يكون x supérieur 3 sur 2. دونك او لانفيرس. وامتى كيكون نيجاتيف؟ دونك هذا الشيء نكتبوه دو ولا دونك quel que soit x appartient à l'intervalle donc à l'eau l'intervalle exponentielle 3 sur 2 plus l'infini f seconde de x supérieur égal à 0. وعندنا quel que soit x appartient à l'intervalle 0 يعني الكونترير هنايا. دونك باش نبينو بان كتكون سالبه في الانترفال من 0 حتى هاد النومبر هذا اكسبونسيال ديال او سور 3. دونك غتكون هنايا الكونترير. دونك هنايا الا خدينا كونترير دونك غتعطينا هنايا دونك اكسبونسيال 3 sur 2. دونك f سيكون دو x inférieur à 0. عندنا f ديال exponentielle 3 f seconde ديال exponentielle 3 sur 2 est égal à 0. d'où le point d'abscisse exponentielle 3 sur 2 est un point d'inflexion de la courbe C. دونك هاد البوان هادي نسميوها مثلا اي اللي عندها لابسيس كيساوي اكسبونسيال 3 sur 2. دونك اف ديال اكسبونسيال 3 sur 2. دونك هادي هي البوان d'inflexion. Donc quatrièmement c'est déduit à la concavité de la courbe C sur l'intervalle 0 plus l'infini. Donc هنا la concavité. Donc quatrièmement c'est concavité de la courbe C. On a f second E de 3 sur 2 est égal à 0. وعندنا إلا رجعنا لهاد لا كيستيون 4 quatrièmement B عندنا بأن dérivé second positif sur l'intervalle E de 3 sur 2 plus l'infini et négatif sur l'intervalle 0 E de 3 sur 2. donc هادشي نلخصو في tableau. donc tableau. donc x donc عندنا l'intervalle من 0 حتى plus l'infini donc non défini في 0 donc كنزيدو داك deuxième barre. donc هنا كيهمني f second de x قلنا كيهمني كذلك لو نومبر قلنا e de 3 sur 2 3 sur 2
Donc قلنا في هذا l'intervalle هذا exponentielle de 3 sur 2 قلنا la fonction dérivée seconde positive sur l'intervalle e de 3 sur 2 plus l'infini, donc elle est positive. Au contraire on est négatif وقلنا s'annule في هذا النومبر هذا. Donc on est concavité de C ou la courbe C. Donc on est négatif, on est s'annule en exponentielle de 3 sur 2 ou positif sur l'intervalle exponentielle de 3 sur 2 plus l'infini. Donc il a كانت الديريفي سيكون ملي كتكون f سيكون de x inférieur à 0 sur واحد l'intervalle par exemple a b ouvert ولا fermé كنقولوا بان هذا لا كورب كونكاف نقدروا نكتبوها بحال هكا ولا نكتبوها غير بهاد لا فورم. دونك كونكاف ولا كنكتبو كونكاف vers le bas vers là-bas. دونك ملي كتكون بوزيتيف كندير هاد لا فورم هادي بمعنى كونفيكس ولا كنكتبو كونكاف vers le haut. كونكاف vers le haut. هادي كتسمى بوان دانفليكسيون راه ديجا حسبناها. دونك بوان اي اللي عندها exponentielle ديال 3 sur 2 pour l'abscisse l'ordonnée f ديال. دونك هاد البوان هادي هي راه ديجا حسبناها f ديال exponentielle ديال 3 sur 2. دونك هادي هي لا كونكافيتي. دونك الكونكافيتي قلنا دونك ملي كتكون dérivé second négatif sur l'intervalle. دونك هنا عندي سيكون على هذا الانترفال هذا. دونك كنقولوا بانه كونكاف ولا كنرمزوا ليها بهذا الرمز هذا في الطابلو. كنقولوا لا كورب سي كونكاف ولا كنرمزوا ليه بهذا لا فورم. ملي كتكون اف سيكون دو اكس بوزيتيف sur واحد الانترفال باغ اكزومبل سي دي كنقول بان اف ولا لا كورب كنقول بان لا كورب سي كونفيكس sur هاد الانترفال هذا اللي هو دي سي. ولا نقدروا نلخصوا هادشي في هاد الجدول هذا كيتسمى طابلو دو كونكافيتي. هذا كيتسمى طابلو دو كونكافيتي. بالنسبه لا كيستيون 5 راه اغلبيه ما كيطحطش. دونك واش نجاوبوا عليه ولا ما نجاوبوش عليه؟ دونك غنجاوبوا عليه بعجاله. دونك هذا هو روبير اوتونورمي. دونك غناخذ هذه 1 2 3 4 5 حيت كيهمني انا غير مناش من الزيرو حتى بليش لانفيني. هذا هو الدومين دي ديفينيسيون ديال لا فونكسيون اف. دونك لا ميم شوز. دونك هنايا 1 2 3. دونك هنايا y هنا هي x. دونك هنايا par exemple moins 1 moins 2 moins 3. دونك قلنا بان لا فونكسيون f croissante غنرجعو للطابلو دو فارياسيون. قلنا بان f décroissante sur l'intervalle 0 1 ou décroissante sur l'intervalle 1 plus l'infini. وعندنا la valeur maximale ديال la fonction
f هي 1. دونك اعلى قيمه كتوصل ليها لا فونكسيون f هي لا فالور 1. دونك هذه كتسمى لا فالور 1. بمعنى شنو كتعني هذا؟ بان كيلكو سوا x appartient à h appartient à 0 plus l'infini f de x inférieur égal à 1. ديما راه f لx اصغر من 1. وعندنا كذلك بينا بان f f لx est égal à 0 فاش من pour alpha. Donc f est égal à 0 pour alpha appartient à l'intervalle de 3. وقلنا بان نجاوب هنا قلنا بان l'axe désordonné est une asymptote. هنايا فاش هو دونك قلنا هنايا في l'interprétation géométrique قلنا بان l'axe désordonné est une asymptote ولا asymptote verticale de la courbe C à la droite de 0. وقلنا كذلك بان l'axe ولا لا droite قلنا بان لا droite اللي عند هاد l'équation est une asymptote oblique de la courbe C au voisinage de plus l'infini. Donc غنمشيو نجمعوا هاد المعلومات، نمشيو نلخصوا هاد المعلومات هذا. دونك غنرسموا لا كورب، غنرسموا لا droite. دونك غنرسموا لا droite D اللي عنده l'équation y est égal à moins x plus 2. Donc pour x est égal à 0, x est égal à 0, y غيساوي 2. Pour x est égal à 1, y est égal à encore. Là pour x, pour y كيساوي 0. Donc y كيساوي 0. Donc غتعطينا moins x plus 2. Donc x est égal à, donc غنجيبو x لهنا. Donc x est égal à 2. Donc غيمر من هاد لو بوين هاد. Donc هذا هو لا droite D. Donc هذا هو لا droite D اللي عنده l'équation y est égal à moins x plus 2. وعندنا encore قلنا لا valeur maximale ديال f، قلنا f de x inférieur égal à 1 quel que soit x appartient à h à 0 plus l'infini. Donc وعندنا f ديال 1. donc قلنا l'image de 1 كتساوي combien؟ كتساوي هي 1. donc هذه هي l'image de 1. donc هذا البوان appartient à C de f، نسميوها par exemple A. donc A appartient à la courbe C. وقلنا قلنا هنا بأن C de f copie l'axe des abscisses dans un point compris ou là dans un réel compris entre 2 et 3. par exemple ناخذ هنايا donc قلنا l'axe désordonné هذا هو l'axe désordonné هذا هو. donc est une asymptote verticale de la courbe C. donc verticale donc la position relative راه جاوبنا عليه. la position relative ديال لا كورب سي مع لا droite دي تا هو راه جاوبنا عليه. دونك غنمشيو نشوفو شكون اللي فوق شكون اللي تحت. دونك ها هو هذا. دونك قلنا دونك قلنا سي دو اف au-dessus de la droite D في l'intervalle من 0 حتى ل 1 و سي دو اف ولا لا كورب ديال لا فونكسيون اف au-dessus de la droite D sur l'intervalle 1 plus l'infini. مزيان. دونك هاد لا droite اللي بالاخضر غيجي تحت من لا كورب سي اللي باللون الاسود في الانترفال من 1 حتى بلس لانفيني. لو بوين اللي عندها لابسيس كيساوي اكسبونسيال ديال 3 اكسبونسيال ديال 3 sur 2 تي بوين دانفليكسيون. اللي غتعطينا تقريبا شي 3 ولا تقريبا شي 3 غتعطينا. دونك تقريبا شي 3 هي هذه 3 تقريبا. دونك غتعطينا تقريبا شي 3. دونك غيوصل. دونك قلنا سي دي اف غيقطع لاكس دي زابسيس في هاد البوان هادي. دونك غيبقى كونكاف.
فوالا يبقى كونكاف. فوالا غيوصل هاد النومبر هذا غيولي كونفيكس. دونك كونكافيتي غتولي فيغ لو او. و سي دي اف s'approche de la droite D. Donc هذا هو C de la fonction f ولا la courbe de la fonction f sur l'intervalle 0 plus l'infini. نقدروا نزيدو هنايا هاد نبينو بان دونك هاد البوان هادي هي ولا هاد لاسيمبتوت هذا اسيمبتوت horizontal يعني la valeur maximale ديال la fonction f هي اش؟ هي 1. اكبر قيمه كتوصل ليها لا فونكسيون f اللي هي بهاد الاسود غاديه وكتكبر كتوصل لواحد، من بعد غاديه وكتنقص فين؟ vers moins l'infini. Donc troisième partie, donc troisième partie, soit la fonction h définie sur l'intervalle plus l'infini 0 plus l'infini par h de x est égal à ln de x au carré. La première question, calculer h' de x pour x de l'intervalle 0 plus l'infini. Donc troisièmement 1 h' de x pour du x de 0 plus l'infini. On a h de x, h de x est égal à combien? ln de x tout au carré. قلنا إلا عندي نديرو رابيل. دونك إلا عندي واحد لا فونكسيون f exposant n avec هاد n appartient à l'ensemble n étoile. Donc f prime ديال x dérivé ديال f exposant n كتساوي هي اش؟ هي n fois f prime fois f exposant n moins 1. دونك هادي هي الديريفي ديال هاد لا فونكسيون، يعني في هاد لو كان عندي هنايا n كتساوي 2. دونك h' de x est égal donc 2 fois ln prime de x fois ln de x exposant 2 moins 1. Donc 2 moins 1 اللي هي 1. donc est égal 2 dérivé ديال ln قلنا هي 1 على x donc fois ln donc 2 moins 1 اللي هي 1 ln de x اللي كتساوي donc 2 ln de x sur x. دونك هذه هي الديريفي ديال لا فونكسيون h، ولا نقدروا نكتبوها بهاد لا فورم دو h ln دو x sur x. دونك هذه هي h' دو x ولا الديريفي دو h'، الديريفي دو h. دونك دوزيامون déduisons la primitive de f de la fonction f. Donc on a f est une fonction, est une somme et produit des fonctions continues sur h sur l'intervalle vers 0 plus l'infini. قلنا باش تكون لا فونكسيون une fonction primitive يكفي انها تكون continue sur هاد الانترفال اللي بغينا نحسبو فيها البريميتيف. دونك عندنا f est une fonction
est une somme et produit de fonctions continues sur l'intervalle 0 plus l'infini. La première fonction, il y a par exemple la fonction x liée par moins x plus 2. La fonction la continue sur R, donc continue sur l'intervalle 0 plus l'infini. Et la fonction x liée par ln de x continue sur l'intervalle 0 plus l'infini. La fonction 1 sur x continue sur l'intervalle 0 plus l'infini. Donc الجوج هذا كيعطينا ln de x sur x. donc هنا كندوي على هذا البرودوي هذا اللي كتبنا، وهنايا بلس هذه اللي هي تعطينا لا سوم. donc f admet une fonction primitive notée par grand F ou la F majuscule. Deuxième. Donc, or, f de x est égal à ln de x sur x moins x plus 2. donc غنحاولوا حسبنا الديريفي ديال هذا، قلنا كتساوي 2 ln de x sur x. donc هاد ln de x sur x هي راه عندي، بقات ليا غير هاد 2. donc غتعطينا هي 2 ln de x sur x. donc هاد 2 اللي عندي هنايا واش في الاصل عندي هنايا؟ نو. donc غنقسمو عليها، donc فوا 1 sur 2 باش تمشي هاد 2 مع 2 غنبقاو عندي هاد العدد. donc موان، donc شكون هي x؟ donc هي 1 على 2. donc البريميتيف ديالها راه بريميتيف ايزيل x او كاري بريم. donc الا درنا الديريفي لهادي غتعطينا هي 2 x، غتمشي هاد 2 اللي غتنزل هنا مع هاد 2 اللي عندي في هنايا، تبقى عندي x ها هي. donc 2 x بريم. donc الا عندي x اللي هي مع ان نومبر كيمشي x وكيبقى عندي لو كونستانت ولا لو نومبر 2. donc ها هي 2. donc هادي ها هي شكون هي البريميتيف ديال هادي؟ شكون هي لا فونكسيون ملي كندير لها الديريفي كتعطيني هادي؟ donc قلنا هادي هي الديريفي ديال هاد لا فونكسيون. donc البريميتيف ديال هاد لا فونكسيون هادي هي هادي. donc f de x est égal à 2 ln de x au carré prime moins 1 sur 2 x au carré prime moins 2x prime. donc غنحيدو هاد prime وغنديرو grand f. donc f de x la primitive ديال la fonction f اللي هي grand f ولا f majuscule est égal 2 ln de x au carré, donc au carré moins 1 sur 2 x au carré moins عفوا هنا راه عندي plus oui. donc plus قلنا غنحيدو هاد بريم، donc plus 2x plus un constante c. هاد constante هي اللي ما عرفناش، حيت الا درنا الديريفي لهاد الكونستانت غتعطينا 0. درنا الديريفي لهذا ها هي ديك بريم ديال الديريفي، درنا الديريفي لهذا هي بريم ديال الديريفي، درنا الديريفي لهذا ها هي بريم ديال الديريفي. donc هذه هي لا فونكسيون f، لا البريميتيف ديال لا فونكسيون f. ولكن راه عندي واحد الكونديسيون اللي هي f هاد f غون f سانيل اون 1. donc f علاش عطاونا سانيل اون 1؟ باش نحددو بها هاد لا كونستانت c شحال كتساوي. donc f de 1 كتساوي قلنا 0 سانيل يعني كتساوي 0 équivaut à f de 1 كتساوي combien؟ كتساوي 2 ln de 1 au carré moins 1 sur 2 1 au carré fois 1 au carré plus 2 fois 1 plus c قلنا كتساوي 0 donc équivaut 0. donc هنايا donc f de 1 قلنا شحال كتساوي هي 0. donc غنعاودو f de 1 ب 0. donc ln de 1 كتساوي 0 0 fois 2 هي 0 donc كتبقى عندي moins 1 sur 2 plus 2 1 fois 2 اللي هي 2 plus c. donc غتعطينا combien؟
دونك المقام الموحد هو 2. دونك 4 moins 1 اللي هي 3 sur 2 plus c est égal à 0. دونك c غنحولو هذا لهنايا. دونك غنحولو هذا لهنايا، تبقى عندي c كتساوي شحال؟ moins 3 sur 2. دو f ولا primitive de la fonction petit f ولا f minuscule est égal à 2 ln de x au carré moins 1 sur 2x au carré plus 2x plus moins 3 sur 2. Donc غنحيدو هاد السي ها هي غنعوضها بشحال؟ moins 3 sur 2. هنايا plus هنايا moins. Donc هذه هي primitive de la fonction f. Merci de votre attention et à la prochaine vidéo, Inch'Allah.